معاه وترقدي عليه على وجهه قصدي ما كاينش حتعرفي لا بيرسون سي ترو مينيون شيري جو تادور aussi merci beaucoup والله راهم تاعنا تبان ليهم يتفرجوا في رغيس زيزو صاحبي هاي هبه هنا باي راهي فيير فيف لي فواياج كو فيف لي فواياج هبه هذه حكايه تاع ما نزوجش صغيره كاينه غير تما في بلاد مي على لترونجي واش راني نشوف كو بريسك لا بلوبار يزوجوا صغار وهانيين عايشين حياتهم كيما بغاو بون مريم n'oublie pas que en Europe للزوجو سي كو راهم عرفوا بعضهم يا تري تري لونطون ماشي عرفاتو اليوم وجلس مع 3 شهور هما كيعرفوا بعضهم يعيشوا مع بعضهم سو لو ميم توا كيعرفوا بعضهم ils vivent des genre ils vivent le truc de mariage genre la complicité de mariage où huma en couple حنا on n'a pas cette option tu n'as pas l'option تاع تعيشي مع ton mec ومن بعد تزوجي به هما ils font ça donc ils sont sûrs à 100% de la personne اللي راح يديوها est-ce que tu as cette possibilité tu l'as pas tu l'auras jamais quelle heure est chez vous الوحدة 10 دقائق صافا صاحبي توحشتك كتهضري معايا راك فاهميني c'est vrai c'est contre notre religion mais wallah ما كانش قد t'essaies de vivre avec lui avant pour prendre la bonne décision je suis tout à fait d'accord à l'étranger mes idouches ils vivent ensemble لكن كترو ils se paquent pour partager les impôts ben oui voilà exactement genre يعني قلت لك تخطي تعرفي la personne à 100% tu peux pas être sûr de la personne إلا je sais pas فوتوا des situations صرا لكم عفايس فوتوا حوايج très important فوتوا des problèmes vraiment mais à part ça je crois pas راهي دخلت لهم انا وحده من الناس مانيش ضد يتزوجوا صغار مي ضد دوافع والطريقه exactement c'est ce que je dis depuis tout à l'heure يعطيك الصحه فاتي oui là tout à fait d'accord يكونوا déjà يعرفوا بعضهم très bien voilà et pas que c'est un mariage administratif d'accord ok je connaissais pas les PACS c'est ça ou les PACS je crois tu me diras هيبة احكي لهم على تيز اكسبيريونس كي زوجتي صغيره هيبة احكي لنا على تيز اكسبيريونس كي زوجتي صغيره اذا نتبعوا اوروبا يا حنونه هذوك راهم يجيبوا الاولاد ويعيشوا مع بعضهم ومن بعد يزوجوا وي باسكو بور le mariage c'est l'extrême preuve d'amour donc moi je suis avec quelqu'un je vis avec j'ai des enfants avec après quand je sens vraiment non mais attends là moi pour moi je vis avec une personne je partage des trucs avec une personne le jour où je me sentirai prête cette personne c'est la bonne je lui demanderai de se marier et on se mariera après on aura des enfants وهذا راهو سيناريو يا جماعة الخير هذا راهو سيناريو باش تدخلوها بيان في راسكم يعرفوا بعضهم et ça marche pas du tout le temps وينك يا ما يعرفوا attends راهو ما يصوبش قالت يعرفوا بعضهم et ça marche pas tout le temps وينك يا ما يعرف voilà c'est sûr vous pouvez dans un couple مستحيل vous êtes tout le temps d'accord vous êtes tout le temps tout rose tout blanc tout amour tout مستحيل اسكو انت مع اختك ولا انت مع اختك راح تبقى tous les jours اختي العزيزه اسكو مع امك ما تتقابليش عاد دخلنا بوحده فوكاف يا خويا عندك الحق فوكاف c'est sûr que نتقابلوا mais l'humain est comme ça l'humain est créé comme ça tu peux pas changer les choses
En bref, ce n'est pas des sciences exactes, c'est vrai, et chacun, sa situation est unique. Tout à fait d'accord, tout à fait d'accord. C'est vrai, il y a des exceptions où une طفلة تتعرف على واحد 3 mois, c'est l'amour fou, c'est le mariage, ويعيشوا. عندي صاحبتي c'est la même chose, تعرفت على واحد même pas 1 an, 2 ans, زوجوا, ils vivent l'amour. Ils sont tout rose, tout blanc, tout amour. خاوتي سمحوا لها ولات ما تعرفش تقرا وما تفهمش في ساعية واللي ملي كنت تحمست زيادة اللي كنت متحمسة كوم موا وشنو لي كوم توا اسمعي نقول لك ديري اجر في الياس طلعيه شكون الياس راني جيت مرحبا بك et sinon pour moi الطفلة اللي تقبل لو رابيسمون هذاك من عند الراجل واللي تتقبل الضرب واللي تتقبل الاهانه واللي تتقبل بزاف حوايج من عند الراجل سو بريتكست كو راجلي وما نقدرش pour moi c'est un manque de confiance en soi c'est un manque de confiance en soi et c'est très fréquent très fréquent. Il y a des couples qui ont 10 ans, 20 ans de mariage. C'est comme ça et c'est pas autrement. Il a l'habitude de parce que c'était un sujet un peu bizarre qui est sortant de ma bouche. Je sais. Mais bon, on évolue. أنا بديت كبيرة ولدي بغيت نهضر لكم على الزواج خليوني نهضر لكم على الزواج صحة فطورك ميرسي بوكو نتوما زادا اللي تتقبل شي هذاك ما تحكيش من بعد كي عاد هي اللي خلاتو يدير شتي يا دي بيرسون très gentilles اللي même qui سيها genre elle te pardonne beaucoup de choses وهذه مش مليحة parce que c'est des caractères قولي لي وش هي المدة اللي تكفي باش تعرفي الراجل سقسيتك واش فيت سؤالي pardon ما شتوش مي دوكا شتو ça dépend ليكتي ça dépend la personne اللي مازلت اصلاح خليني نهضر قلت لك ça dépend على la personne كل وحده وكيفاه كاينه وحده اللي تخرج على عبد dans une période de 3 mois 6 mois 1 an 2 ans 5 ans وكاينه وحده ما ترتاحش للعبد اطلاقا تماما وهو عايش معاها وتوسوس له ça dépend de la personne كل واحد ولي كاركتير وكل واحد في من طاح دونك انا طحت في انسان تري اوفير يهضر كلش اللي في قلبه على لسانه ماهوش كذاب مخرجها لي طايطه يعني ندير هكا ما نديرش هكا نشتي هكا ما نشتيش هكا au moins il a été honnête dès le début au moins il te dit la vérité au moins tu sais ce qu'il fait pas إصلاح وي مازلت أزينة مارياج دوكا سي تري ديفيسيل واش قصدك واش مليحة هي واحد يطفيها أخاوتي أني ما عرفت لهاش ما قدرتش نطفى وي جونتي مي هكا بزاف تولي ضعف شخصية جوستومون سي ان مانك دو كونفيونس ان سوا الطفلة اللي تسكت بزاف وما تدافعش على روحها وما تدافعش على حقها سي ان مانك دو كونفيونس ان سوا سي تقول لك ساطرني واش ساطرك علاه واش كي دايره في حياتك ساطرك زوجتي بيه ما تفهمتوش السيد ما يصلحش يضربك يسبك يتغابس pourquoi tu restes avec à un moment donné faut dire stop à un moment donné faut dire non à un moment donné faut dire va te faire معليش تعرفينا بنفسك ما نعرفكش صراحه خوك عزدين من الجزائر وساعه على ساعه ندير لايف ونهضر فيه مع الناس وكاهو سقسي المجرب وما سقسيش الطبيب اكزاكتومون ريديماري وهاكش ما تولي قد يا ولدي ما نولاني بيان اليوم على حساب على حساب صديقي ما فهمتش توختوني صايرها ما فهمتش إصلاح معليش كيف تتفاهم مع الزوجة في رمضان انت عمرك 13 سنة وش جاي تخبر عليها كاين اللي يجيو الحاجة هذه كي يضربها ايتو تقول لك خليه يضربني كوم سي دي بسيكوبات on parle pas des psychopathes on parle des gens normaux
on parle des gens tout à fait normaux كيما انتي وانا على الا اذا انتي منهم. اذا انتي منهم قولي لي دوكا اطلاقا، قولي لي باش نبروكيك. زيزوه واش راك شويه طرني راسي من الهضره خاوتي. بابا ريقي شاح. اول خطره ندير لايف ونكملو ونعاود واحد اخر. طلعيني سيلفو بلاي دوك نطلعك، نسيي نطلعك. عز الدين خويا انا هنا. بهيمه هذه تمشي بالضرب، بهيمه كيفها كيف الحيوان، كيفها كيف الحيوان، كيف الحيوان. وما اللي يضرب حيوان نقولوا عليه شيء ماشي حتى حيوان. الوغ لا هذه